السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 22 تاریخ ہے، اٹھواں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن وی دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیو تے نال شیئر وی کر ݙیو۔ سب توں پہلے میرا کال نمبر لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ اچھا، اے بھائی ہوݨی آئن کوئٹے توں، اے بھائی ملتان دا ہے، اے کوئٹے دا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تساں اتھاں آئے ہو بشیر دے کٹھے، بشیر کارلو او ودا تھیا، ٹھیک ہے، ڄاݨدے ہوسو تساں۔ اے بھائی گھن کے آئے، میرے نال رابطہ کیتا سی، قادر بخش دے فارم تے آئے ہیں۔ قادر بخش کول دو بکریاں گھن کے ݙتیاں۔ جتنی قیمت انہاں آکھی ہے، اسے قیمت دے اتے بکریاں اساں قادر بخش کول گھن کے ݙتیاں۔ جی۔ بھائی جان، اتھاں آ کے تہاکوں کیہو جیہاں لڳا ہے؟ صاحب، ٻہوں خوش تھئے ہیں۔ اے سب شے مل ڳئی ہے، بس تہاݙی مہربانی ہے سر، ٻہوں ٻہوں۔ چیز اپݨی سنبھال کے گھدی وے، کوئی وادھا گھاٹا ہے تے ہݨ ہی تساں چھوڑ سڳدے وے۔ نہ، نہ، ساکوں پسند ہے ساری شے۔ چلو ٹھیک ہے۔ مہربانی۔ اللہ خیر کرے۔ اے جی جوڑا گھدا نے، ٹھیک ہے جی۔ اے تساں ملتان دے وے؟ جی ہاں، میں ملتان دا۔ اے کوئٹے چ آئے ہو؟ جی، جی، کوئٹے سپیشل۔ کیویں لڳے؟ چلو، توں تاں ساݙا سرائیکی بھرا ہے۔ نہ، ماشاءاللہ، یعنی کہ صحیح نظام بݨ ڳئے۔ چلو، شکر۔ جیویں اساں بھائی ہوݨی کوں آکھے، انہاں نے سارا آکھا من کے تے انہاں دی مہربانی ہے۔ تے اچھا۔ یعنی کہ زیادہ ضد بحث کائنی تھی، انہاں کوں جیویں آکھے انہاں نے سارا آکھا منے تے باقی مہمان نوازی کیتی، انہاں دی بڑی مہربانی ہے۔ او ہر کا اپݨا نصیب کھاندا ہے۔ ٹھیک ہے، اے دو بکریاں پسند کیتیاں نے جی۔ ٹھیک ہے، ہک اے پہلا وارا پٹھ، ہک اے بکری۔ ہݨ ایکوں چیک کر گھنو، ہݨ لولیاں لڳݨیاں جو ہے، اے تاں اپݨا سنبھال گھنو۔ ماشاءاللہ، یعنی کہ صحیح ہے۔ ہاں، انہاں دے حوانے شوانے چیک کر گھنو۔ تے ٹورا وغیرہ وی صحیح ہے پیا۔ تے ہر نظام نال یعنی کہ بہترین، ساکوں پسند آئی ہے، پسند آئی تے باقی قیمت بھری ہے، ماشاءاللہ، یعنی کہ ٹھیک ہے، چلو بھئی۔ اے ہݨ میں انہاں کوں کیری ڈبے تے لے کے تے جاندا پیاں، اتھاں اݙے تے چھوڑݨ۔ اے میں قادر بخش کولوں بکرا گھدا ہے، ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ اے اڳوں بشیر کھڑے۔ بشیر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ حاجی صاحب دے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اڄ یار حاجی صاحب کولوں بکریاں گھنݨ آ ڳئے ہیں، اللہ پاک خیر کرے۔ قادر بخش کولوں۔ توں گھن ہے نا قادر بخش؟ ہاں، ہاں، میں گھن آیا تہاکوں قادر بخش۔ بڑی مہربانی ہے، تائیں بڑی۔ اچھا، انہاں کوں اڳے والے فارم پھرائے نے، کیویں لڳن؟ ایں فارم تے آ کے کیویں لڳے؟ بس اڄ تاں مزہ آ ڳیا جی۔ ہیں؟ ہاں، مزہ۔ جتنے فارم پھرائے نے، انہاں سودا تھئے؟ میں کسی قادر بخش کوں پتہ ہی کونا کیا ریٹ وکدا پئے، تائیں تے میں چا کیتی ہے تے رولا ختم۔ اللہ، اللہ خیر۔ زبردست۔ پروں کھولو، پروں۔ بکریاں پچھوں پا ݙیو۔ زندہ باد، قادر بخش زندہ باد۔ ایں بندے کوں بڑا شریف بندہ ہے۔ اچھا بھائی، میں نا ہک بکری کارگو کراوݨی ہے سیالکوٹ۔ او میں ذرا نہیں کرا سڳا کارگو۔ اے بیٹھی ہے پٹھ۔ اے قادر بخش آپ کارگو کرا چھوڑسی، کتھے او پٹھ؟ پٹھ، پٹھ۔ ٹھیک ہے۔ اس سائیڈ تے کوئی نہیں۔ اے بیٹھی ہے، اے سیالکوٹ جاݨی ہے، ٹھیک ہے، اے وی سیالکوٹ جاݨی ہے، اے وی سیالکوٹ جاݨی ہے۔ میں گھر جاندا پیاں، اللہ خیر کرے، قادر بخش اے دوویں بکریاں سیالکوٹ کارگو کرا چھوڑسی۔ اے بکرا میں گھدا ہے قادر بخش کولوں، اے وی میں نال لے کے جاندا پیاں، اللہ خیر کرے۔ قادر بخش ایکوں انوں پا، انہاں بھائی ہن کوں میں اݙے تے چھوڑساں، اے میری ذمہ داری ہے، کیونکہ میرے مہمان ہن آئن۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، انہاں کوں اݙے تے جانا ہے، چھڑینے، وت انشاءاللہ میرے نال نال رہسو اݙے تے، بشیر وی نال جاندا۔ اللہ خیر کرے، اݙے تے آ ڳئے ہیں، ہائی ایس آ ڳئی ہے۔ ٹھیک ہے، انہاں کوں لوڈ کراندے پئے ہیں۔ بھائی جان، اپݨے حوانے شوانے چیک کر گھنو۔ ہاں، کیونکہ جانور تھیا نا۔ جی، اپݨے حوانا شوانا چیک کر گھنو۔ اتھائیں انہاں کوں پچھا ٻلہا کے اتھائیں کھڑا ݙے، ݙوہیں آوے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ݙے ݙے، 700 ݙے ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، 700 ݙے ݙیسن، چلو۔ چاڑھ بھائی، چاڑھ۔ ٹھیک۔ ٹھیک ہے، مال صحیح ویسی۔ ٻہہ ونڄ دی، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، دوویں لوڈ کرا ݙتی ہے۔ اچھا، تساں اپݨا اکاؤنٹ بھیج ݙیو۔ صحیح ہے؟ تہاݙی مٹھائی میں تہاݙا اکاؤنٹ ہݨے بھیج ݙیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄو، ونڄو، اللہ تہاݙی فتح کرے۔ ٹھیک ہے، ٹھیک۔ بس اے اللہ خیر کرے، لوڈ کرا ݙتی نے۔ ٹھیک ہے، اے جا رہے نے ملتان، ملتان توں پھر جاسن کوئٹے۔ ٹھیک ہے، اے بشیر میرے نال ہے، قادر باشکی میرے نال ہے، ٻکرا میں لے کے جاندا پیاں۔ ویڈیو میری اچھی لڳے تاں لازمی میرے چینل کوں سبسکرائب کریسو، بیل دا بٹن دبیسو۔ اگر میرے کول آوݨا ہے یا قادر بخش کول آوݨا ہے تاں رابطہ نمبر میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ لوکیشن جیڑھی ہے میری ضلع لیہ ہے۔ ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔